اس گلی جوں جوں تساں اگے جاسو، ایک سو ایک خوبصورت تساں بنگلہ ملسی ہے۔ چودھری شبان روڈ، جیڑی اساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے بنگلے پر گھنی جانی ہے۔ بڑے عرصے بعد انہاں آڑیاں ٹری تاں میں ادھر آیا، پر جیسے اساں اتھا آئے آں، اساں اتھا تکیا تاں حیران رہی گئے آں کہ راستے وچ چڑھی وی آ دیوار۔ او پار تساں تکی رہے ہوسو کہ سڑک جائی رہیا، اے راستہ اس سڑک نال اساں ملانا سی، پر اس راستے وچ دیوار چڑھی گئی۔ اے راستہ اس ویلے بالکل گرائیں سوں منقطع ہویا، بند ہویا وا۔ تاں ایک پیپ تقریباً 6 فٹ نا ہوسی ہے، اور پیپ وی تقریباً 20 سوں 25 باہے گئے ہوسن۔ اے اتھوں پیپ شروع ہونے، ایک، دو، تین، اور پیپ وی کافی زیادہ باہے گئے۔ اگر اساں انہاں نی گنتی کراں نا تاں دیہاڑ گنتی بڑی گزری جاسی ہے۔ دو، دو، چار، پانچ، چھ، ست، اٹھ، نو، 10، 11، 12، 13، 14۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ، نظر پینی ہے اپر آسمانہ پر تاں چڑھے وچ جھڑ۔ موسم بنتا ہویا اج بارشاں آلا۔ جدوں نا 2026 لگا نا، ہر دوئے تریے دیہاڑے بارش ہوئی جانی ہے، جس نی وجہ سوں ماشاءاللہ کنکاں وی بہت ہی پیاریاں ہوئیاں وا۔ اور جس باڑی چ اساں کھلتے ہیں نا، اس باڑی چوں کنک کٹن گئی ہے۔ مالا ڈنگراں واسطے بکریاں اتھا کری رہیاں انجوائے، چرا شرا کری رہیاں، جیڑا پھوٹ اس چوں نکلی گیا۔ اے پٹھ ہے، اے سکے پٹھے کھائی رہی ہے۔ لنگ تاں بوٹیاں نا ختم ہوئی گیا سی، پر اے ہے کہ انہاں واسطے کنک تیار ہوئی گئی ہے۔ نیلے پٹھے کھائی رہیاں، نرم اور تازے۔ بکری وی لگی ہوئی ہے، او وی چرا شرا کری رہی ہے، تے اے وی نیڑے لگی ہوئی ہے۔ اج کل اے وی سونے آلی ہے۔ سفر ساڑا اگے جاری سی ہے گرائیں نی طرف۔ تے نظر پئی ہے ساڑی گرائیں نے کھیتاں وچ لگی ہوئی کنکے پر۔ اتھا اساں چیک کری رہے ہیں کہ بوٹی سٹیا ہوا اپنا سر نیچے، تے پتہ چلنا کہ اج کل اس باڑی چ سپرے ہوئی ہے۔ تے سپرے بارش ہونے سوں بعد ہی ہوئی ہے، کیاں کہ پہلو کنکاں سن ماریاں، جدوں نی بارش ہوئی ہے تاں ہن لوکاں کی آس امید ہوئی ہے کہ ہن کنک ہوئی جاسی ہے۔ پہلے لوک اے آخنے سے کہ بارش ہوئی کونی ہے تاں کنکاں ماریاں تے انہاں پر خرچہ کیاں کراں۔ ہن جدوں نیاں بارشاں ہوئیاں تاں لوک وی کنکاں نی دیکھ بھال کری رہے، سپرے ماری رہے، ہیل ماری رہے تاکہ کنک اچھی سو اچھی ہوئی جائے اور سالاں نی روزی روٹی ہوئی جائے۔ باقی ساڑے گراں نی گل اے ہے کہ اتھا تساں کھیتاں وچ اچھو، اتھوں تساں کی منگلا ڈیم نا ویو وی نظر اچھنا ہے۔ اے پار تساں کی سفیدی جیہڑی نظر آئی رہی نا، اے منگلا ڈیم نے۔ اس سائیڈ وی تساں کی کھیری نے گھر نظر اچھسن۔ اے پار تساں جیہڑے بنگلے نظر آئی رہے، اے وی کھیری نے۔ اس تو سامنے جیہڑے گھر تساں نظر اچھسن، او وی کھیری نے۔ اور جوں ہی تساں ادھر پھرو تاں ادھر تساں کی پورا کھیری گراں نظر اچھنا ہے۔ ماشاءاللہ، ایک سو ایک پیارا بنگلہ تساں کی نظر اچھنا ہے۔ ولایتی ماحول وی نظر اچھنا ہے اور دیسی ماحول وی نظر اچھنا ہے۔ اور نال ہی تساں کی پار لال حویلی وی نظر آئی رہی ہوسی ہے، جس حویلی نے رولے بڑے بڑے دورا تک ہے۔ بڑی دوروں دوروں عوام اچھنی ہے، نہ صرف اتھاں نی عوام اچھنی ہے بلکہ یو کے سوں وی عوام اچھنی ہے اس لال حویلی کی تکنے واسطے۔ کچھ جیہڑے بندے اتھوں روڈا پر لنگھنے نا، او تاں ایہہ سمجھنے کہ اے کوئی یونیورسٹی یا کالج ہے جتھے اعلیٰ تعلیم دتی جانی ہے، پر اے یونیورسٹی اور کالج نہیں ہے، بلکہ اے لال حویلی ہے، رہائشی گھر ہے جتھے بندے رہنے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے گھر ساڑی کھیری نے۔ ٹور ساڑا ہن ہوئی گیا بنی نی طرف۔ اساں اس گلی وچوں جائی رہے ہیں بنی نی طرف۔ بنی پر وی اج خاموشی ہے، کوئی بندہ اساں کی نظر نہیں آئی رہیا۔ دو چار اساں بکریاں نظر آئی رہیاں، او وی بیٹھیاں وا آرام کری رہیاں، تے باقی پار اساں کی سارا پورا گراں نظر آئی رہیا سی۔ ماشاءاللہ اج اس نے بنگلے خوب چمکی اور دمکی رہے۔ نال ہی تھا بنی رہیا پار یو کے آلیاں نا بنگلہ۔ اور کچھ دیہاڑیاں چ اے بنگلہ تیار ہوئی جاسی ہے۔ جدوں اے بنگلہ تیار ہویا نا تاں انشاءاللہ اے بنگلہ تساں اساں چیک کراساں آ۔ انہاں بنگلیاں نے پار ہی سامنے تساں کی گراں نظر اچھنا ہے ڈھوک خنگا آلیاں نا۔ ماشاءاللہ اتھا وی بہت ہی خوبصورت اور پیارے گھر ہے۔ سورج نیاں شعاواں نی وجہ سوں او تساں کی نظر نہ آئی رہیا ہوسی ہے، پر اے ہے کہ تساں کی کچھ نہ کچھ نظر آئی رہیا ہوسی ہے۔ ادھروں ہی اے ڈھوک پیلی آلیاں نے گھر تساں کی نظر آئی رہے ہوسن۔ ماشاءاللہ کیا ہی بات ہے جی۔ اے روڈا تساں تکو آمد و رفت لگی ہوئی ہے، عوام آئی رہی ہے، جائی رہی ہے، اور اے روڈ ہے جی سیاخ روڈ، بہت ہی بزی روڈ ہے۔ کچھ سال پہلے اس روڈا کوئی بندہ ہی نہیں سی گزرنا، پر اج کل اتنی بزی روڈ ہوئی گئی نا، ہر 5-10 سیکنڈاں بعد لازمی اتھوں موٹر سائیکل، گڈی، ہیوی ٹریفک لنگھنی ہے۔ لو جی، اے گیا نے ٹرک۔ نہ صرف گڈی اور موٹر سائیکل لنگھنے، اتھوں رکشے وی لنگھنے۔ تے رکشے آلیاں بھاپیاں اساں کھلائی نا روڈے اپروں ٹوکن انہاں پچھنا، ٹوکن گھندا نے، کون گھندا نے۔ السلام علیکم، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ آج نا ٹوکن؟ کیا سنا؟ کھیری نی روڈا پہ ہو نا؟ تو ماسٹر ہے یا انکم ٹیکس نا دفتر کھولیا ہونے سٹے کول؟ انکم ٹیکس نا دفتر اساں کھلا ہوا۔ ماسٹر جی، باہر نکلو، اتھا کیا روز دسی؟ تے باہر نکلی تے آیا، گھروں باہر نکلی تے آیا نا۔ باہر دسو، اے سب اسے روڈا پر ہونے ہو روز۔ کوئی باہر نکلو تے دنگلی روڈا پر جاؤ، کوئی میرپور روڈا پر جاؤ، اساں روز سیاخ روڈا پر۔ بک کراؤ تے میں لگا جلاں نال، جتھے مرضی جلو۔ اساں وی کوئی بک نہیں نہ کرنا، نہیں تاں اساں وی کوئی لگے جلانا۔ اساں وی اتھے ہی آنا۔ اور سناؤ، کوئی گئے سو ہے؟ خادم آباد۔ خادم آباد گئے سو ہے۔ ہن ٹائم گھر جاسو یا اتھے کھلسو جا؟ اندر کوئی بکے شکے گھنی گیا، کھلو اور کوئی پھل شل دیو اور ماسی جی۔ دیو ہن پیسے، ہن کنی اچھنے، کیہڑی دیر لگنی ہے؟ ابے پھر جلاؤ تو چاہیے کہ ساڈے ڈیلا۔ نہ، نہ، اتھا بس آنا سکی۔ ساڑی ہیری نا پرانا اور قدیم کھوہ اور پار ہی نال سکول۔ اس کھوہ نا پانی پورے گائیں چ جانا اور اس نے بالکل ہی پار سامنے جنازہ گاہ۔ پچھلے دنوں اتھا جنازہ ہویا سی چوہدری اشتیاق احمد مرحوم ہوراں نا۔ اس ویلے اساں اتھا راستے نی صورت حال چیک کیتی سی، راستہ بالکل خراب سی۔ ہن ماشاءاللہ چوہدری اشتیاق احمد مرحوم ہوراں نی فیملی نی طرفوں اتھا بہت ہی پیاری روڈ دتی گئی ہے۔ پچھلے دنوں چ چوہدری اشتیاق احمد مرحوم صاحب فوت ہوئی گئے سن، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے اور جنت وچ اعلیٰ سو اعلیٰ مقام عطا فرمائے۔ ہن جتنی مرضی ہے بارش ہوئے، پانی اچھے، اس روڈا بالکل اے پانی نہیں جان گیا۔ تے اتھا ہی نال بن نیچے جانوراں نے پینے واسطے ٹینکی بنائی گئی ہے، کافی زیادہ اتھا جانور اچھنے پانی پینے واسطے۔ اس سکول سے نکلی تے اساں اگے گلی نی طرف جائی رہے ہیں۔ ماشاءاللہ اس گلی پر بہت ہی خوبصورت اور پیارے بنگلے تساں کی نظر آئی رہے ہوسن۔ نہ صرف اے بنگلے سٹارٹنگ پر، اس گلی جوں جوں تساں اگے جاسو، ایک سو ایک خوبصورت تساں بنگلہ ملسی ہے۔ اس گلی نے سائیڈا پر تساں کی ایک جنگل بھی ملسی ہے، جس جنگلہ وچ شیر، لومڑ، گدڑ، ہر قسم نا جانور پایا جانا ہے۔ اور اگر تساں مسواک مارنی ہوئے نا، اپنے دند تساں تیز کرنے ہون، صاف کرنے ہون، تے چھری آنو ہے، کینچی آنو ہے، تے اتھوں کٹی نا تے اپنے دند بھی صاف کرو ہے۔ چوہدری شبان روڈ، جیہڑی اساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے بنگلے پر گھنی جانی ہے۔ اے چوہدری شبان ہوراں نی کوٹھی ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری کوٹھی ہے۔ ساڑے گرائیں نی جس کی تکنے واسطے عوام بہت ہی دوروں دوروں اچھنی ہے۔ اور اس نے سامنے ماشاءاللہ بہت ہی خوبصورت پارکنگ ایریا ہے، جتھا گرائیں والے اچھی تے اپنی گڈیاں کھلانے خوشی اور غمی وچ، کیونکہ اگے گڈی جائی نہیں سکنی ہے، تو سو او اپنی گڈیاں اتھے ہی کھلانے۔ اس گلی تساں اگے چلے جاؤ نا، اے تساں کی گلی پورے گرائیں نال ملاسی ہے، پر اساں اس گلی چ اگے نہ جانے، پر اساں اتھوں کھبے جانے آں۔ اور اے گلی اساں کی اگے اوپن میرے گھنی جاسی ہے، کھیتاں وچ گھنی جاسی ہے۔ جیسے ہی اس گیٹوں تساں باہر نکلو، او کھیت وی تساں کی ملی جاسن، تے پار تساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے بنگلے نظر اسن، یو کے آلیاں نے، خیری آلیاں نے۔ اور اے پار ماشاءاللہ تساں بنگلہ چیک کرو، چوہدری اشتیاق فرام یو کے آلیاں نا بنگلہ ہے۔ بہت ہی خوبصورت اور پیارا بنگلہ۔ اتھوں ہے کہ تساں کی ایک سو ایک خوبصورت بنگلہ نظر ایسی ہے۔ نہ صرف تساں کی اے بنگلے نظر ایسن، بلکہ تساں کی ڈھوک راول مالا آلیاں نے وی بنگلے ایسن۔ ماشاءاللہ ایک سو ایک خوبصورت اور پیارا بنگلہ تساں کی نظر آئی رہیا ہوسی ہے، ڈھوک راول مالا آلیاں نا۔ اور اے جیہڑے اپر تساں کی بنگلے نظر آئی رہے نا، اے ڈھوک ٹھنگڑی آلیاں نے بنگلے۔ اس گرائیں وچ گلی کون لگنی ہے، نہیں تاں تساں کی اساں ایک گلی پھری تے چیک کراواں اتھا آلیاں نے بنگلے۔ پہلوں اتھا فل دیسی ماحول ہونا سی، پر اج کل اتھا ماحول ولیتی ہونا جانا۔ سارے اتھا بنگلے بننے جانے۔ تے پار ہی تساں کی خیری آلیاں نا قبرستان نظر اچھنا ہوسی ہے۔ اے وی بہت ہی بڑا قبرستان ہے۔ ساڑی دعا ہے اللہ پاک اس قبرستان جتنے مدفون ہیں انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اللہ جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ بڑے عرصے بعد انہاں آڑیاں ٹری تے میں ادھر آیا، 8 سوں 10 سال ہوئی گئے سن انہاں آڑیاں اساں پھرے نہ ساں۔ اج اساں موقع ملیا، انہاں آڑیاں ٹری تے اساں اس سائیڈ آئے ہاں۔ پر جیسے ہی اساں اتھا آئے ہاں، اساں اتھا تکیا تاں حیران رہی گئے ہاں کہ راستے وچ چڑھی وی آ دیوار۔ او پار تساں تکی رہے ہوسو کہ سڑک جائی رہیا، اے راستہ اس سڑک نال اساں ملانا سی۔ پر اس راستے وچ دیوار چڑھی گئی۔ اے راستہ اس ویلے بالکل گرائیں سوں منقطع ہویا، بند ہویا وا۔ اصل وچ اتھا تعمیراتی کم جاری ہے۔ بجری تساں کی نظر آئی رہی ہوسی ہے، مٹی نظر آئی رہی ہوسی ہے، ریت نظر آئی رہی ہوسی ہے۔ پہلے تاں اے روڈ ہونی سی، سڑک ہونی سی، بعد اسی چینج کیتا گیا، تبدیل کیتا گیا۔ ہن روڈ ادھروں کڈی گئی ہے۔ تے اس روڈے پر پوری روڈ نا پانی جانا سی، پورے بازاراں نا پانی جانا سی، جیڑا اپروں سملوٹھے موڑا سوں اچھنا سی اتھا نیچا، اور اس روڈے پر جانا سی۔ جدوں بارش ہونی سی نا، تاں اتھوں عوام بڑی مشکلاں نال لنگھنی سی۔ تاریخ نی سبھاں سوں بڑی پلی ہے اے، جیڑی دتی گئی ہے ساڑے گرائیں وچ، جیڑی اتھوں شروع ہونی ہے، او بنا تک جانی ہے۔ تقریباً 200، 300 فٹ اے پلی ہوسی ہے، جس نے وچ اے پیپ بائی گئے اتھوں کنی تاں او نیچے تک۔ اساں وی چیک کون کیتی، اساں وی تکی رہے ہیں فرسٹ ٹائم۔ اے پلی آئی رہی ہے اپنے سملوٹھے موڑے سوں، جس نے وچ بازاراں نا پانی اچھنا ہے، روڈاں نا پانی اچھنا ہے، او سب پانی اتھے ٹیسی ہے تے اے پانی گزری تے نیچے جاسی ہے۔ سبھاں سوں پہلوں جسا پانی اتھے ایسی نا، اتھے اساں کی کھڈا نظر آئی رہیا سی، اس کھڈے ہی بھریا جاسی ہے۔ جسا پانی اس نے اپروں گزرسی نا، او پانی ٹیسی ہے اتھے وچ۔ تے پھر اتھوں اے پانی گزری تے پیپاں وچوں نیچے چلا جاسی ہے۔ اور پیپ اس نے وچ کافی زیادہ پائے گئے، تے ایک پیپ تقریباً 6 فٹ نا ہوسی ہے۔ اور پیپ وی تقریباً 20 سوں 25 پائے گئے اساں۔ اے اتھوں پیپ شروع ہونے، ایک، دو، تین۔ اور پیپ وی کافی زیادہ پائے گئے، اگر اساں انہاں نی گنتی کراں نا، تے دیہاڑ گنتی بڑی گزری جاسی ہے۔ دو، دو چار، پانچ، چھ، ست، 8، 9، 10، 11، 12، 13، 14، تقریباً 20 نے کول کال اتھے پیپ پے۔ توڑ اس پلی تک جانے، اس دیوارا تک جانے۔ تے اگے جائی تے ماڑے خیالے او ماحول اوپن ہی ہوسی ہے۔ دیوار تساں تکو تقریباً 10 تو 15 فٹ اتھا اے دیوار بنائی گئی ہے۔ تے ماڑا قد وی تقریباً 6 فٹ ہے، تے ماڑے سوں کئی گنا اے دیوار اپر ہے۔ اتھا تے انہاں اے دیوار بنائی ہے۔ تے پیپ انہاں کڈی اڑیا باہر۔ اے اگے پانی جاسی ہے مڑی تے کسی وچ۔ باقی تساں کی پار روڈ نظر آئی رہی ہوسی ہے، باقی تساں کی پار روڈ نظر آئی رہی ہوسی ہے۔ او روڈ اٹیچ کری اڑی نے اس دندی سوں پرے۔ جیڑا پہلے نالا ہونا سی نا، اتھا او اٹیچ کری اڑی نے۔ تے اے پلی بہت ہی بڑی ہے، اتنی بڑی پلی اساں کدے وی نہیں تکی ہے۔ اے سا میں اتھا آیا، اگے میں تکی ہے دیوار، میں آیا تے راستہ بند ہوئی گیا۔ جدوں اساں اتھا اچھنے ساں، اس ویلے اے راستہ اوپن ہونا سی، ادھر تے جنگل ہونا سی، ادھر کوئی بندہ کوئی جانا ہی کون سی۔ ادھر شہر بنی گیا تے ادھر جنگل بنی گیا۔ اور اتھا تاریخ نی سبھاں سوں بڑی پلی بنی رہی ہے، جیڑی اساں نہ تکی ہے تے نہ ہی سنتی ہے۔ جیڑی او اپروں شروع ہونی ہے، اتھوں کنی ہے تے اے آ تک اچھنی ہے۔ تقریباً 200 سوں 300 فٹ اے ہوسی ہے پلی، جس نے وچ اے پیپ وی نے کول کال، جنہیں تکنے واسطے وی نا منڈی ہے نا پوری پھیرنی پینی ہے۔ چلو جی، چنگے کم ہوئی رہے، چنگے کماں نی داد دینی چاہینی ہے، انہاں کی اپریشیٹ کرنا چاہینا تاکہ ایہہ جے کم ہور ہونے رہن۔ اے ساڑے گرائیں وچ بھلا ہوئی رہیا، تے باقی گراواں چ اس طرح کم ہوئی رہیا ہوسی ہے، اور کم وی اچھا کیتا گیا، انہاں جوڑ ملایا آپس وچ۔ جتھا جتھا انہاں نویں پیپ بائے نا، اس نے اندر انہاں سیمنٹ بھری نا، تے انہاں پکیاں وی کیتا ہے تاکہ اے بعدی ہلن نہ، کریک نہ ہونا۔ جتھا جتھا جوڑ پے نا، انہاں ساریاں جوڑاں وچ انہاں بجری بھری ہے، کنکریٹ بھری ہے، انہیں پکیاں کیتا ہے۔ بہت ہی بڑا منصوبہ اتھا ہوئی رہیا۔ بس ہن اس نے سائیڈاں والی بھرائی شرائی کرسن۔ اے جیڑی مٹی اپر پئی وی نا، او اس نے سائیڈاں بائی نا تے اسی بند کری اوڑسن، پھر بعد عوام کی پتہ ہی نہیں لگن گیا کہ پانی بارشاں جائی کدھروں رہیا ہے۔ اس جگہ سوں جیسے تساں نکلی تے اپنی سائیڈ اچھو۔ تھنگڑی والی سائیڈ اتھے تساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاریاں دو کوٹھیاں نظر اچھنیاں، جیڑیاں اجے تیار ہوئی رہیاں۔ انہاں کم نہیں مکمل ہویا، جدوں اے کوٹھیاں تیار ہوئی جانا تو ماشاءاللہ بہت ہی خوبصورت لگسن۔ اس نے نال ہی ادھر ہی ماشاءاللہ بہت ہی پیاریاں کوٹھیاں تیار ہوئی رہیاں۔ آنے کہ اتھے پانچ سوں چھ کوئی کوٹھیاں تیار ہوئی رہیاں۔ او جدوں تیار ہوئی جانا تو ماحول بنسی ہے ادھر۔ مڑی تے اسے جگہ واپسی ہوئی چکی ہے جتھوں ہویا سی سفر شروع، مین کہ اپنے گرائیں سوں سیاخ روڈا پر شروع ہویا سی۔ تے مڑی تے اساں پہنچی آئے آں سیاخ روڈا پر، رونقاں اسے طرح لگیاں ہوئیاں، ٹرک آ ہی رہیا۔ تے اگر ٹرک پئی جانا، پچھے رش ویسے بھی ہوئی جانا ہے۔ تے باقی اج نی ویڈیو سی ساڑے گرائیں پر، پورا ٹور کیتا اساں اپنے گرائیں وچ۔ ساڑے گرائیں وچ تعمیراتی کم ہوئی رہیا سی، پلی بنی رہی ہے، اس طرح اساں ویو چیک کرایا کہ اے پلی جیڑی بنی رہی نا، بہت ہی بڑی بنی رہی ہے۔ 200، 300 فٹ لازمی اے پلی ہوسی ہے، اس تو گھٹ نہیں ہونی ہے۔ تے باقی اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گئی تو معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔